السلام عليكم ورحمة الله وبركاته. حبايبي طلبة طلاب primary 5، أهلا وسهلا بيكم. with you Mr. Mohamed El-Nady. Today inshallah we'll complete theme 1 number sense and operations, unit 2 number relationships, concept 2 factors and multiples. النهارده يا حبايبي هنتكلم عن توبيك جديد اسمه factors and multiples. والفاكتورز والمالتيبلز دول خدنا منه حاجات كده في primary 4. What's the meaning of factors, what's the meaning of multiples, and how can we use it, how can we find it. All of it we took it also in grade 4. هنبدأ دلوقتي مع primary 5 of grade 5. هنبدأ نتعلم تاني how can we find it عشان واحنا بنشتغل عليهم وازاي نجيبهم. هنعرف بعد كده هنجيب منهم حاجات تانية جديدة. So we'll start now lessons 5 and 6. Finding factors and what's the meaning of prime factorization. Okay? طيب, first, finding factors. To speak about finding factors, so first you must know what is the meaning of factor. لازم تعرف الأول يعني إيه factor. Factor is a number multiplied by another number to get a product. يبقى factor is a number multiplied by another number to get a product. product دوت يا ولاد كان هو الانسر of multiplication. كان عندي مثلا number by number equal the answer. 2 by 3 equal 6. يبقى 2 و 3 هنسميهم هم الفactors of number 6. Like this example. When I'm speaking about number 18 and I'm saying for you find the factors of number 18. How can we find it? كل الفكرة انت بتروح تعملها بتبدأ تشوف يا ترى what by what equals 18. كام by كام يدينا 18. فقال لي مثلا ممكن تكون 1 by 18 2 by 9 3 by 6. هم دول بس يا مستر النمبرز عندك اللي بتديك ال 18. فلما يجي يديني question يقول لي find all factors of the number 18 يبقى بس تفكيرك بيروح لفكرة ايه؟ ان انا ابدأ اروح اجيب النمبر كام باي كام يدينا 18. طبعا يا ولاد كنا في primary 4 خدنا كده methods مختلفة how can we find these factors. فخدنا 3 methods. كنا بنقول اي طريقة منهم ممكن تستخدمها to find the factors. يا اما طريقة اللي هي الفاكتور pairs tree اللي هي زي رسمة الشجرة كده اهو اللي هي بقول 18 وببدأ اعمل colors زي ما انتم شايفين بقول كده ب 1 by 18 or 2 by 9 or 3 by 6. اوكي طيب or factor rainbow زي فكرة drawing of the rainbow 1 by 18 2 by 9 3 by 6 or we can use T chart. شايفين زي رسمة التي اهي. شايفين رسمة التي اهي ادي ال 18 ونبدأ نكتب الفاكتورز opposite to each other اللي يدونا ال 18 اللي هي 1 by 18 2 by 9 3 by 6. طب مين فيهم يا مستر نستخدم؟ as you like. المهم ان انت تجيب لي الفاكتورز. ما find the factors تبدأ تكتب لي كل الفاكتورز اللي تخص النمبرز ديت. اوكي فما اجي اقول لك في الاخر مين هم الفاكتورز اوف نمبر 18 تقول لي هم 1 2 3 6 9 and 18. How many factors يا مستر؟ طلعوا معانا 1 2 3 4 5 6. طلعوا عندنا 6 factors. اوكي يبقى الفاكتور عرفنا يعني الفاكتور نمبر باي نمبر يديني برودكت. فما يديك البرودكت دوت تقول لك يا ترى ده فاكتور ليه ولا لا. ده تسال نفسك يا ترى في نمبر باي نمبر ده يديني البرودكت اللي هو عاوزه ولا لا. لو في يبقى دوت هيكون فاكتور اور نوت. وكمان شويه هنشوف دوت معايا في الاكزامبلز. So, how to determine whether a number is a factor of a given number or not. عايز اعرف يا ترى النمبرز اللي انا ده تنفع تكون فاكتور اور نوت. طب نعرفها ازاي؟ خلي بالك بقى في كده ايه common numbers. خلاص نمبرز كده مشهوره بنشتغل عليها غالبا دايما. النمبر دي دايما هي اللي بتجي لك فبتسال نفسك يا ترى ده فاكتور اور نوت. لايك نمبر 1 دايما بتسال نفسك يا ترى نمبر 1 دوت اللي معاك ده is a factor of any number. خلي بالك ال 1 is a factor of any number. ليه يا مستر؟ every number has a factor pair of 1 and itself. لما اقول لك مين الفاكتورز of number 2 تقول لي 1 by 2. what's the factors of number 3 تقول لي 1 by 3. factors of number 4 هتلاقي منهم 1 by 4 و 2 by 2. factors of number 5 1 by 5. دايما ايه number 1 with you every time. so 1 is a factor of any number. number 2
huh? Number 2 is a factor only if the digit in the ones place is even. مهم جدا ديت ان انت تخلي بالك ان يكون الديجيتس in the ones place is even. So the ones digit is 0, 2, 4, 6 and 8. For example, like number 8 لازم تكون ال two factors of number 8. هتلاقي مثلا 2 by 4 equals 8. عشان كده خاطر ال 2 بقت a factors of number 8. طب for 24 هنلاقي 2 by 12 or 2 times 12 equals 24. Okay, about 48. So 2 multiplied by 24 تديك 48. يبقى انا الفكره كلها ان انا بروح على الوانس digit. لو لقيته even number الوانس digit لقيته even number على طول بقول ان 2 is a factor of this number. About number 3. 3 is a factor if the sum of digits is a number that exists when it's kept counting by 3. Like number 9, yes, 3 is a factor of number 9 because 3 by 3 equals 9. 1 and 8, if I do adding between them, you will see 1 plus 8 equals 9 and the 9 on table 3. So 3 is a factor of number 18. What about 24? If I do plus between 2 and 4, it will be 6. And you will see that digit 6 also on table 3. So 24 also on table 3. It means 3 is a factor of number 24. The next, number 4, if the number is existing when is kept counting by 4, like 8, 12, 16. Okay, what about number 5, mister? If the ones digit is 0 or 5. لو انت مسكت اي number عندك or any numeral عندك ولقيت ان الديجيتس عندك at the end has 0 or 5, so number 5 is a factor of these numbers. So 5 is a factor of number 5, 15, 20, 200, 250, 1020 and so on. Okay, what about digit 6? 6 يا مستر عشان يكون ال 6 دوت factor لأني number لازم يكون ال number ده has two conditions. ايه هما؟ number 1 ان this number is even. لازم يكون even يعني تبع table 2 and also has a factor of 3. طب نعرف ازاي factor of 3 if I do plus between them, so it will be the number on table 3. Like 1 plus 2 equals 3. Yes, 3 on table 3. 1 plus 8 equals 9 and 9 on table 3. 2 plus 4 equals 6 and also 6 on table 3. Okay, so 12 has a factor 6, 18 has a factor 6, 24 has a factor 6. Okay, what about 9, mister? 9 if the sum of digits is a number that exists when it's kept counting by 9. Like number 9, like 27 because 9 by 3 equals 27, or 2 plus 7 equals 9, so also on table 9. 4 plus 5 equals 9, so also on table 9. So 9 is a factor of 9 and a factor of 27 and a factor of 45. 10 if the ones digit is 0. يبقى احنا كده اتعلمنا what's the meaning of factor, how can we find the factor, وخدنا كده ايه common numbers اللي غالبا بتكون موجودة معانا في اغلب النمبرز اللي ممكن نتسأل عنها. Okay, now we start to speak about prime number. Prime number. What's the meaning of a prime number? Prime number is a whole number that has exactly two different factors. A prime number has exactly two different factors. One and itself. One and itself. يبقى prime number has two factors or two different factors only. Take care. One and itself. For example, number 2. لما اقول لك مين هم الفاكتورز اوف نمبر 2 يعني كام باي كام يدينا 2 فتقول لي 1 by 2 equals 2. What about 3 تقول لي 1 by 3 equals 3. What about 5 تقول لي 1 by 5 equals 5. What about 7? So it will be 1 by 7 equals 7. What about 13? 1 by 13 equals 3. خلي بالك مفيش حاجة تانية غير كده. Okay. Also like 11 هتلاقي برضو number 11 برضه هتلاقي 1 by 11 equals 11. طب تنفع 9 يا مستر؟ اقول له لا 9 no. ليه يا مستر 9 ما تنفعش؟ لان ال 9 عندها عندها 1 by 9 فعلا لكن عندها كمان 3 by 3 right؟ يبقى عندها اكتر من 2 factors, more than 2
factors وده ما ينفعش. عشان كده 9 is not prime number. يبقى مين هو تاني prime number؟ prime number has only two factors, one and itself. one and itself. The second, it's a composite number. Composite number. What's the meaning of composite number? Composite number is a whole number that has more than two factors. ده number بقى عكس البرايم. البرايم لازم يكون عنده two factors بس، لكن ال composite number has more than two factors. Like number 4, 6, 9, 12, 25, 30. All of them has more than two factors. Like number 30, it's a 6 by 5, 1 by 30, 2 by 15, and blah blah blah. Okay, 25, it's a 5 by 5, 1 by 25. So it has more than two factors. Okay. طب مستر لو عندي بقى number has less than one factor, it's not prime, it's not composite. Like number 1. خلي بالك بقى number 1 ده ممكن يجي لي كتير يضحك علينا فيه في الاكزام. خلي بالك ولا هو prime and also is not composite number. يعني ولا هو prime and is not composite number. يبقى ال 1 is not prime and is not composite number. ليه يا مستر؟ لأن ال factors of 1 it's only 1. لأن هي 1 by 1 is the same number. هو قال لك في البرايم لازم يكون عندك في 2 different factors. في الكومبوزيت لازم يكون more than 2. فال 1 ما عندوش إلا only one factor اللي هو ال 1. Okay. The next point also start to take it in the example that how can we write a number as a product of prime factors. ازاي نطلع نمبر عندي يكون هو product of prime factors. انا عرفت ازاي اطلع من النمبر الفاكتورز بتاعته، لكن ازاي اخلي نمبر يكون اجيب منه البرايم فاكتورز. يبقى انا مهم جدا اتعلم فاكتورز، برايم، كومبوزيت، برايم فاكتورز. يبقى في 4 وورد مهمين جدا لازم تعرفهم. ايه هم تاني؟ مين؟ البرايم والكومبوزيت والبرايم فاكتورز والفاكتور نفسها. Okay, it's very important to know it. Okay, so every composite number can be written as a product of prime factors. أي composite number عندك بقدر أكتبه على شكل product of prime factors، لكن prime number no. Okay, خلي بالك. This product is called the prime factorization of a number. You can use prime factor tree to find the prime factorization. وده اللي احنا كمان شوية هنشوفه بقى في الexample. How can we find it? List all the factors of each of the following numbers. About number 14. يلا بينا حبايبي نشوف how can we find the factors of number 14. من حقك ان انت تجيب الفاكتورز اوف نمبر 14 by using any method you like it. زي ما قلنا ممكن التي تري، ممكن الريمبو، anything. اوكي، التري اللي عندك، التي شارت. اوكي، اي واحده منهم اللي تريحك فيهم اوكي اشتغل عليها. ممكن واحد يقول لي مستر لا انا ممكن اجيبها بسهوله على طول، اسال نفسي what by what equals 14. فلو سال نفسه هيلاقي ان ال 14 في عنده ممكن 2 by 7 equals 14 and also 1 times 14 equals 14. يا ترى في حاجة تاني ممكن تديني 14 غير كده يا مستر؟ لأ. يعني مين هم الفاكتورز اوف نمبر 14؟ هيكونوا 1 2 7 14. طب أنا بحب أرتبهم دايما from the smallest to greatest عشان يكون أسهل بس ليا وأنا شغال عليهم. أوكي؟ طيب what about number 15؟ إزاي نجيب الفاكتورز اوف نمبر 15؟ نعمل إيه يا أصحابي؟ يلا نسأل نفسنا what by what equals 15؟ هنلاقي عندنا ممكن 1 times 15. طيب ومين كمان؟ قال له في كمان 3 times 5. اوكي خلاص، يبقى دول كده اللي هيدوني 15. تمام، نجيبهم ازاي بقى؟ خلاص يلا نكتب الفاكتور كده، دي 1 3 5 15. طب في حاجه تانية غير كده؟ لا مفيش، لازم اتاكد ان مفيش حاجه تانية في التيبل احنا عارفينها تدينا كام؟ ال 15 ديت. اوكي the next. Select yes or no to indicate whether each value is a factor of the given number. أنا دلوقتي مديك some numbers وعاوز أعرف يا ترى ال 2 factor دي ولا لأ، ال 5 factor دي ولا لأ، ال 4 factor للنمبرز دي ولا لأ. So we'll start first with number 2. يا ترى 2 factor of number 40 or not؟ ايه رأيك؟ فبقول له عشان اعرف ال 2 factor ولا لا، اتفقنا لازم يكون ال once digit يكون عندنا فيه ايه؟ even number. مين هم ال even؟ اللي هم 0 2 4 6 8.
فلو لقيت في الوانس ديجيت even ده في 0 يا مستر، على طول انا مغمض اقول له yes. So 2 is a factor of 40. What about 12؟ الوانس ديجيت فيها 2 في yes برضه موجودة factor. طب what about 35؟ اقول له نو لان ال 5 مش تبعنا، وده معناه يا مستر ان مفيش 2 باي حاجه تدينا 35. حتى لو انا مش حافظ لغايه ال 35 بس في التيبل اصلا لو انا رحت عملت ديفيجن مش هلاقي ال 35 اعرف اعمل لها ديفايدد لل 2. and also 17 yes or no، بقول له برضه no. ليه؟ عشان ال 7 is not even number. Okay, the next one is 5 a factor. 5 a factor of 40 yes or no. فاقول له ال 5 yes. ليه يا مستر؟ عشان قلنا ال 5 عشان تكون factor for any number لازم يكون at the end 0 or 5. فقال لي فعلا في ال 40 0 at the end. What about 12؟ فبقول له 12 no. ليه يا مستر no؟ لأن 2 ولا هي 0 ولا هي 5. What about 35؟ Yes, 5 is a factor, so it will be yes. What about 17؟ It's no. Okay, the next one. 4 a factor of 40. يا ترى ال 4 هي factor لنمبر 40 or not؟ فبقول له yes 4 is a factor. ليه يا مستر؟ عشان في 4 times 10 equals 40. اوكي what about 12؟ اسال نفسي يا ترى في 4 باي حاجه تديني 12 ولا لا؟ اصحاب الشاطرين قال لي ايوه يا مستر في 4 times 3 so also yes. What about 35؟ يا ترى في 4 times اي نمبر يدينا 35؟ اقول له no. What about 17؟ برضو no مفيش. يبقى انا كده اتعرفت what is the meaning of the factors. complete with is a factor or not factor. اوكي طب ودي نعرفها ازاي يا مستر؟ ببدا اسال نفسي في التيبل يا ترى في 7 by any number give for you 14. فاسال نفسي كده يا ترى في 7 by حاجه تديني 14؟ ايوه قولي كده صح، برافو عليك. So it will be 7 times 2. 7 times 2 give 14. So is factor. يبقى دي كده factor or not factor؟ لا factor of 14. Okay, what about 5? Is 5 factor of 52 or not؟ فجأة قال لي اعرف ازاي؟ ال 5 لازم يكون في ال once digit 0 or 5 ومفيش في ال once هنا 0 or 5 so is not factor. is not factor. طب يا ترى 2 factor ال 100 or not؟ طبعا ال 2 factor ال 100 because at the end is 0 so 0 is even number so it will be factor. What about 3؟ is 3 factor of 36 or not؟ شاطرين. ايوه يا مستر عشان في 3 times 12. طب اللي مش حافظ التيبل الكبير احنا كنا خدنا طريقه في 3 في التيبل اللي انا وريته لك من شويه. لو عملت بلس للديجيتس لازم يطلع الانسر بتاعهم جوه تيبل 3. ف 3 بلس 6 يطلعوا كام؟ 9. وبالتالي في 3 by number equals 9. yes so 3 is a factor of 36. Okay, the next question. Complete with prime or composite. Okay, so 2 is ارجع افتكر تاني مين هما البرايم نمبر؟ كانوا 2 3 5 7 11 13 17 19 and so on. مهم جدا تحفظ البدايات دولت عشان دول بيتكرروا معانا كتير. طبعا مفيش نمبرز اكبر منها، طبعا في كتير جدا بس دول اللي بيحصل لهم ريبيتنج. طب انا اعرف الاكبر منه ازاي يا مستر؟ انا بمشي بعد كده على الاود نمبر، مفيش ايفن تاني. الوحيد اللي ايفن اللي ينفع يكون برايم هو مين؟ ال2. 2 هو الوحيد يكون ايفن وبرايم نمبر، ما عدا ذلك كلهم تبع الاود. طب كل الاود برايم؟ لا مش كل الاود برايم. الاود دولت اللي هم ال1 3 5 7 9 11 13 and so on خلاص، اللي هم ما ينفعوش في تيبل 2. طيب يا ترى كل الاود برايم؟ لا. like 9 مثلا هي odd number but it's not prime. ليه؟ لان عندها more than 2 factors، ما تنساش. اوكي طيب فيا ترى 2 prime or not؟ yes 2 is prime. اوكي what about 4؟ 4 is prime؟ لا مش تبع البرايم number so it will be composite. اوكي 29 يا ترى 29 تبع دول؟ لا يا مستر انت واقف لغايه 19 فانا مش عارف، فارجع اسال نفسي يا ترى 29 ينفع يكون ليها فاكتور زي نمبر 2 مثلا؟ اقول له لا عشان هي مش ايفن نمبر. طب يا ترى ينفع 3؟ مش موجوده في تيبل 3. طب موجوده في تيبل 4؟ لا ده موجود 28 لكن 29 لا. طب موجوده في تيبل 5؟
لا يا مستر 5 قلنا لازم يكون اخره 0 or 5. اوكي اند سو اون. طب ال 6 ما نفعتش لل 2 ما نفعتش لل 3 وبالتالي مش هتنفع لمين؟ لل 6. فاضل تيبل 7 في 7 باي حاجه دي 29 لا خلاص شكرا يبقى ده كده على طول هيكون برايم نمبر. لان انت تكمل بقى على كده هتلاقي 11 ما تنفعش لان 11 باي 2 22 دي 29. طب لو 13 13 باي 2 تطلع معاك 26 دي برضو 29. فهي اصلا مش هتلاقي لها تيبل موجود عندك. اوكي وات اباوت 3 يا ترى 3 برايم اور كومبوزيت؟ يا 3 از برايم وانا مغمض عينيا ده على طول it's a second number. ال 5 yes it's a prime number. what about 6 no 6 is not prime. ليه؟ لأن has more than two factors 1 by 6 2 times 3. What about 7? Yes 7 is prime number. What about 11? 11 also is prime number. Okay now factorize each of the following number to its prime factors. خلي بالك بقى المره دي انا مش طالب منك تكتب لي مين هم الفاكتورز زي الكويستشن اللي خدناه من شويه، لا ده انا وقت عايزك تكتب لي بقى البرايم فاكتورز. يبقى انا بديك كومبوزيت نمبر وانا عايزك تحولهم لبرايم فاكتورز. وقلنا يعني ايه برايم فاكتور؟ اتس ا برودكت اوف برايم نمبرز، يعني بيكون في مالتبلاي ما بين شويه برايم نمبرز يطلع لك النمبر اللي قدامك ده. طيب انا اعرفهم ازاي؟ فقلنا ممكن نستخدم فكره اللي هي زي تري كده. what by what equals 8. وانت مغمض عينك قول لي كده اللي انت عارفه كام باي كام يديك 8. بس استخدم برايم نمبر ما تقوليش 1 باي 8 خلي بالك لان ال 1 is not prime. انا دايما عايز الحاجات البرايم. اوكي فابدا حتى لو منهم حاجه برايم قول كده. فاقول له مثلا 8 2 باي 4 اقول له تمام. يا ترى في من ال 2 وال 4 حد منهم برايم؟ 2 خلاص خلي ال 2 زي ما هي سيبها وروح لل 4 كمل 3 ليها اعمل لها كده اهو. يلا يا 4 what by what equals 4 من prime number. يعني ما تقوليش 1 by 4 لان ال 1 is not prime. اوكي طب نعمل ايه؟ لازم يكون على الاقل فيهم واحد يكون prime. طب 4 what by what اقول له كده 2 by 2. قال لي تمام جدا كده. يبقى انت كده وصلت ان ال 8 البرايم ليهم هم 2 times 2 times 2 ولازم تكتبها بالشكل ده. لازم تكتب لي شكل البرودكت of the prime factors. يعني مين هم البرايم factors of number 8؟ it's 2 times 2 times 2. لو فعلا عملت 2 times 2 times 2 هيدوني مين؟ 8. اوكي what about 15؟ يلا مين شاطر يساعدني؟ هعملها ازاي؟ اول حاجه نعمل شكل التري اهو. what by what equals 15؟ it's 3 times 5. كويس جدا. ال 3 برايم نمبر وال 5 برايم نمبر. طب في حاجه تانية نعملها؟ لا خلاص شكرا. طالما هما الاثنين برايم فمش هقدر افصصهم اكتر من حاجه. محدش يقول لي بقى يا مستر ما ال 5 دي 5 تايمز 1. طب هو ال 1 دي برايم؟ لا يبقى الستيب دي خلاص مش محتاجينها. يبقى نعمل ستوب ات 3 and 5. اوكي وات اباوت 21؟ يلا مين هم البرايم فاكتور؟ عايزك تطلعهم لي as a product ما تنساش. طيب يلا 21 نعمل ايه يا مستر؟ قال لي what by what equals 21؟ it's 3 times 7. 3 times 7. okay so 3 times 7 equals 21. طب في حاجة تاني غير كده؟ اقول له شكرا it's 3 times 7 لان 3 prime number وال 7 also prime number. okay what about 32؟ what about 32؟ طيب 32 بقى مستر حافظ 3 باي حاجه او 2 باي حاجه ديك 32؟ لا والله يا مستر مش حافظ للاسف. خلاص هات اقرب حاجه انت حافظها في التيبل give for you 32. فواحد يقول لي يا مستر انا عارف 4 times 8 ايه رايك؟ اقول له اوكي ما عنديش مشكله ادي 4 times 8. يا مستر بس ال 4 وال 8 ولا واحده منهم برايم نمبر. مش مشكله ما احنا هنبسطهم بقى اهو. قول لي كده يلا ال 4 what by what equals 4؟ it's 2 times 2 وطالما ده برايم سيركل ده برايم سيركل عشان اوقف عليه خلاص. اوكي what about 8؟ what by what equals 8؟ it's 2 times 4. ال 2 سيركل. طب وال 4 نعمل عليها سيركل؟ لا لان ال 4 is not prime. لسه نعمل لها كمان ستيب اللي هي 2 times 2. يبقى مين هي 32 يا مستر؟ it's 2 times 2 times 2 times 2 times 2. Okay يبقى how can we find the prime factor؟ prime factor is a product of prime numbers. is a product of prime number. give for you this product. okay يبقى انت في numbers تعمل لهم multiply شويه prime numbers تعمل لهم multiply يديك مين؟ ال 32 او 21 او 15 and the other numbers. please خلص
وابدا افتح كتاب الاكسرسايز عندك، كان كتاب المدرسه او اي كتاب انت بتشتغل منه او من الشيت وات ايفر. ابدا حل على برايم فاكتورز كتير، عشان ان شاء الله في نيكست فيديو هحتاج البرايم فاكتور دوت في الفيديو اللي جاي والفيديو اللي بعده لغايه لما اخلص يونت 2. وبالنسبه لي برايم فاكتور اتس فيري امبورتنت هاو كان وي فايند ات، فما تقلقش حاول فيه، والسيشن الجاي هتلاقيني بعيده معاك تاني وانا شغال في الاكزامبل اوف ذا نيو. Okay, find the product of the prime factorization listed, then list all the other factors. طيب هو أول حاجة عاوزك تجيب البرايم فاكتورايزيشن اللي عندك ده، هو عامل لك برايم فاكتورايزيشن وعاوزك تجيب البرودكت للنمبر ده. يعني أنت عامل لهم مالتبلاي وقول لي النمبر هو مين، فأقول له خلاص سهلة 2 by 2 by 2 equals 8. أوكي. What the meaning of other factors؟ يعني ايه بقى؟ هو عاوز يجيب الفاكتورز العاديه، هو مش عاوز يجيب بقى البرايم. فاقول له خلاص طيب مين هم الفاكتورز اوف نمبر 8 العاديين؟ اقول له كده في 2 by 4 ماشي، وفي 1 by 8. مظبوط مظبوط. طيب ال2 خلاص احنا استخدمناها عندنا، موجوده ال2. مين بقى الفاكتورز التانيين اللي احنا لسه ما كتبناهمش مش تبع البرايم؟ اقول له بيبقوا 1 4 and 8. يبقى المعنى اللي بيقول لك فيه list all other factors معناه انه عاوز يكتب النمبر اللي هم مش برايم نمبر اللي انت ما استخدمتهمش. اوكي. again لو انا معايا 2 by 2 4 by 5 equals 20 and I want to write the other factors، فابدا الاول افكتور. يلا 20 what by what equals 20؟ هتقول لي ها 1 times 20. اوكي موافقك. مين تاني؟ تقول لي 2 times 10. شاطر. يا ترى في 3 باي حاجه؟ لا مفيش. طب في 4؟ قال لي في 4 تايمز 5 واللي هي ال 5 تايمز 4. في حاجه تاني؟ لا خلاص. لو في حاجه منهم برايم نمبر انت خدتها خلاص اكتبهاش تاني. قال لي ال2 خلاص ما اكتبهاش تاني. فاضل مين بقى؟ قال لي فاضل عندنا ال1. اوكي 10 20 4 and 5، وممكن كمان تعملهم in order. The next letter C. 2 times 3 it's 6 by 3 equals 18. Okay, what about the other factors? So first we will find 18. It's 1 times 18 and 2 times 9 and 3 times 6. كل ده يا مستر يدينا 18. مين هم ال other factors؟ برافو عليك. 1 18 9 and 6 وال3 لا عشان ده برايم خلاص خدناه، وال2 واخدينهم معانا. 2 times 5 times 5 2 times 5 equals 10 times 5 equals 50. So the other factors what about the factors of number 50؟ يبقى انا كده براجع لك ايه هم الفاكتورز خدناه ويعني ايه البرايم فاكتورايزيشن. برايم فاكتورايزيشن يعني لازم استخدم البرايم نمبرز بس. ال 50 what by what equals 50 ممكن تبقى 1 times 50 2 times 25 3 لا، في 5 times 10. اوكي يا ترى في حاجة تاني؟ 1 by 50 2 times 25 it's 50 5 times 10 هيجي بعد كده مين؟ 10 times 5 خلاص احنا كتبناها 25 times 2. يبقى مين هم ال other factors؟ ممكن نقول 1 50 and 25 and 10. طب what about 5؟ قال لا ال 5 مش هناخدها ولا ال 2 كمان يا مستر. وكده حبايبي نكون خلصنا lessons 5 and 6. Thanks a lot for your good listening. ما ننساش نتدرب كويس على فكرة الفاكتورز، احفظ مين هم البرايم نمبر، اعرف يعني ايه برايم فاكتورايزيشن وازاي نجيبه عشان هرجع استخدمه تاني في الفيديو اللي جاي ان شاء الله. السلام عليكم ورحمة الله وبركاته.